ادا سئیں، سلام علیکم۔ پہنچ ڳیوں بھرا اساں منڈی دے اتے۔ چند جانور ݙکھیساں، جیڑھا جانور پسند آ ونڄے تاں اوکے کریساں۔ اے سئیں صابر حسین دا ٻکرا، ساکوں تے اے اچھا لڳے۔ تے مولو آپ خود ݙسیسی، ضرورت ہووے تاں ولا فوراً میکوں ݙس ݙیسو، ویلی اے ٻکرا اوکے کر۔ ٹھیک ہے نا سوہݨا سئیں؟ صابر حسین، فائنل مول کیا منگدا وے؟ Final, final. جی؟ ݙیسیں کتنے the final? 1 lakh 20 کا۔ عمر چوکھی ہوسی؟ 6 توں 7 مہینے دی۔ ٹھیک ہے نا سئیں؟ 1 لاکھ 20 ہزار کا۔ یہ صابر حسین کا بکرا، اور بھی دکھاتا ہوں۔ اے سئیں ݙوجھی لاٹ اچوں اللہ ݙتے خان دا ٻکرا، لاجواب۔ قیمت او آپ ݙسیسی، عمرہ وی آپ ݙسیسی۔ اللہ ݙتا، کیا منگدے چاچو؟ 85 ہزار۔ ݙیسیں کتنے the final? عمر چوکھی ہوسی ایندی؟ 4 مہینہ عمر سئیں۔ بھلا کھڑا۔ اے سئیں اللہ ݙتا غلفاز صاحب دا ٻکرا، 5 توں 6 مہینے عمر۔ کیا منگدے پئے چاچو؟ فائنل؟ اے سئیں 65 ہزار روپے the final. ٹھیک ہے نا سئیں؟ اے صاحب اللہ ݙتا شیر۔ اللہ ݙتا، فائنل کتنے دا؟ ہاں، اے ٻکرا۔ گورا والا 60 ہزار روپے کا ہوگا۔ فائنل، فائنل 60 کا۔ اے سئیں ریاض حسین دا ٻکرا سامݨے، 4 توں 5 مہینے دی عمر۔ قیمت آپ ݙسیسی، فائنل تساں کرݨا ہے۔ قیمت کیا ہے ریاض حسین؟ فائنل، فائنل، فائنل 70 ہزار روپیہ سئیں فائنل۔ ٻکرا 4 توں 5 مہینے عمر۔ ٹھیک ہے نا سوہݨا سئیں؟ ٻکرے سارے ݙکھا ݙتن، جیڑھا ٻکرا پسند آ ونڄے تساں اوکے آپ کرݨا ہے۔ ٹھیک ہے نا سوہݨا سئیں؟ اے ساݙی منڈی، اے ساݙا مال، اے ساݙا جانور حاضر موجود۔ اینڈ they اتے اے ٻکرا۔ ٹھیک ہے نا سئیں؟ ایکوں ݙیکھ گھنسو۔ ݙوجھی سائیڈ وی۔ چاچو، کیا منگدا پئیں؟ جی؟ 1 لاکھ 60 ہزار۔ عمر کیا ہوسی ایندی؟ 3 مہینے۔ فائنل کتنے دا ݙیسو؟ جی؟ ݙیڈھ دا۔ اے سئیں 1.50 دا۔ سدھا کرے ہاں سئیں۔ اے کیڑھے ٻکرے دا ہے؟ 21 لکھے دا۔ ہݨ تہاݙے کولوں موجود ہے یا کہ ٻئے کنے 21 لکھا؟ ماشاءاللہ۔ اے سئیں خود میں غریب دے ٻکرے ݙوہی موجود۔ سفید بغیر دانگ دروش دے۔ پرلا ݙکھیساں کوں تھوڑا دانگ دروش ہن۔ شے تہاݙے سامݨے حاضر۔ پسند آ ونڄے، اے وی حاضر ہن، او پسند آ ونڄن، او وی حاضر ہن۔ چھوڑے۔ اے جوڑی سئیں میں غریب دی، جو ہنائیں چوں جیڑھے جیڑھے جانور ݙکھائن میں، پسند آ ونڄن، اوکے تساں کریسو۔ ول میݙا سوہݨا سئیں، قیمت فائنل ݙسیساں فکس۔ جو آ ونڄے سمجھ تاں پیسے بھیج ݙیسو، نہ سمجھ آوے، تہاݙے پیسے تہاݙی جیب وچ، ٻکرے ساݙے ساݙے کولوں۔